حضرت کچھ افراد کا کہنا ہے کہ حجاب کا حکم قرآن میں نہیں ہے یہ کس بنا چھے قرآن مجھن کی عدد کا چھے قرآن سے مجھ حکم کیا چھے قرآن پاک سے مجھ کیا یہ کیا بنا لوگ قرآن سے مجھن حکم قرآن میں یدنین علیہن من جلابی بہن امن پیس دراؤن کیا قرآن چھے بوجو مست کوتا نازک چھے بخاری میں روایت سمجھو یہ کیا بنا پردشن اچھا مسلمان لگ میں یہ بنا حدیث آج بخاری شریف میں سمجھا مانتے کوتا چھ نازک مست کوتا چھ مسئلہ نازک حضور علیہ السلام چھ اکدا اونٹس پیٹھ سوار سچ اک خانداری تے سچ سی موج شاید صفیہ رضی اللہ تعالی اوم چھ پگان امس گئے رس اونٹس حضور علیہ السلام تہ پی وسط خانداری تہ پی وسط اتہ آو اک صحابی اک یس زوحس وند زوحس وند زوحس وند تہ لوگو شاید دم زو خانداری سنبھالنے می کیا سنبھالن وہ کیا گری پینا پتھر دپا ایم کر کم ایم تو پنی چادر پنی چادر چادر کر کم گڈ ترون پن اچھن پیٹھ ات کنا پتہ رو ات کم پگا ات ترون پت امس پیٹھ کمس پیٹھ تاکہ امس پی نظر کی پت وس تھوت کوتا پرداو کر حالانکہ اس موج یہ اس یہ بے دینی یہ گمز مغربیت ویس نس قرآن مجھ چھو کھانا چیز اکی گوڑا ون تو مے سوری چیز قرآن مجھ آسن ضروری باقی چور چیز قرآن حدیث اجماع امت قیاس مجتہد قیاس تل حض احادیث من صبح ونی ثے کھا انسان ہے نماز ہسا یہ نماز ہاس مے نماز مز ات یا چھین کن جائے قرآن مز قرآن مجھ کن ات یا نماز مز ہین تیل کیا پڑھ پڑھو جناز پہ نماز امام یوت ووت رک اس کو وت تھوت کت ووت بون کت ووت کیا قرآن مزین ات یا آمد بس شروع چھ قرآن مز آسان حالانکہ پرد حکم کت مجھ قرآن پاکس مز اور امت اتفاق چھ پرد بغیر کھانا چیز آز تلنو بتس پرد صبح کڑن پلو نبر کیا کڑن پلو نبر قافر بیک وقت ظلم وار سہ کتنا یہ وارہ میوٹھا میوٹھا کران وٹے اس ویا نا بروٹ کیا وہ یزار کھل تو ہور ڈوبہ مون کا ہور کھال پہ دبک ول اس آو دب زن کورو اسی کھالو ہور ڈوب آز کتہ آسا من بردن اس ہور کھال تمو مون وہ کم بولاک یہ پتہ کی یہ پکان مسلسل اسلامس خلاف محنت تھی مے کرو پانے قیاس آرائی کی ات کن گھس رجوع کرن حضرات علماء کرام طرف تمہیں ہکن تھی صحیح ات مزہ جواب تو رہنمائی دیت۔